الحمد لله رب العالمين. سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سبحان اللہ۔ سبحان اللہ۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان اللہ۔ وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قالوا أتجعل فيها من يفسد فيها سبحان اللہ، سبحان اللہ۔ ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك. سبحان اللہ، سبحان اللہ۔ قال إني أعلم ما لا تعلمون. سبحان اللہ، سبحان اللہ۔ صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. سبحان اللہ۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان اللہ۔ اللهم صل على، سارے مل کے دو بار محبت نال پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. یاد رکھو میرا بھائی، کل ہی میں عرض کیتا ہا، جیڑھے دوست سݨسن انہاں سݨیا ہا جو نبی سائیں دی ذات دے اُتے جیڑھے ویلے بندہ درود پاک پڑھدے، اللہ وی رحمت بھیجیندے تے حضور سلام دا جواب وی ݙیندے تے دعا وی عطا کریندے۔ سبحان اللہ۔ اے وی آکھیا جائے، فریاد امتی جو کرے حالِ زار میں، فریاد امتی جو کرے حالِ زار میں، ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ سبحان اللہ۔ حضور کوں جیڑھے ویلے بندہ سݙ مارے، مسلمانو، مسلماناں دا عقیدہ ہے، جیڑھے ویلے بندہ جیڑھی جاہ دے اُتے ٻہہ تے جیڑھے ݙکھ اچ آمنہ دے لال کوں سݙ مارے، سرکار کرم نوازی فرما چھوڑے نے۔ سبحان اللہ۔ انشاءاللہ میں ڳالھ کریسوں۔ سبحان اللہ۔ پہلے میں اے پیا آہداں جو اڄ مصطفیٰ دی ذات دے اُتے عقیدہ بݨاؤ، جیڑھے ویلے حضور دا ناں آوے، ٹھر ٹھر تے محبت نال، اچی آواز نال حضور دی ذات تے درود پاک پڑھیا کرو۔ سبحان اللہ۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد۔ محمد صلی اللہ علیہ وسلم کی غلامی دین حق کی شرط اول ہے، گر اس میں ہو خامی تو سب کچھ نامکمل ہے۔ سبحان اللہ۔ فلک کے نظارو، زمین کی بہارو، سب عید مناؤ، حضور آ گئے۔ سبحان اللہ۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ بن کے سارے رسولوں کا سلطان۔ سبحان اللہ۔ نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، اللہ کریم دی حمد و ثنا کہ اللہ پاک نے اڄ دا وقت اپݨی یاد وچ صرف کرݨ دا موقع عطا فرمایا۔ سبحان اللہ۔ اور حضور صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے اُتے بے شمار تحفہ درود و سلام دی سعادت حاصل کریندے ہیں۔ سبحان اللہ۔ یقیناً اے اساݙی خوش نصیبی ہے کہ اللہ پاک نے آپاں ساریاں کوں نبی سائیں دی امت دے وچوں بݨایا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آئے بعد اچ ہیں، گناہ وݙے ہن، عمراں تے نیکیاں تھوڑیاں ہن، مگر رب دیاں رحمتاں مصطفیٰ دے صدقے وݙیاں ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ انشاءاللہ اڄ دا جڑا میرا موضوع ہے، او اے ہے مقام انسان۔ مقام انسان۔ بندے دا مقام کیا ہے؟ سبحان اللہ۔ توجہ ہے نا؟ سبحان اللہ۔ چنڳا لڳے؟ سبحان اللہ۔ اڄ ہی جو گفتگو کریسوں، سݨسو، میرا مقصد بنیادی اے ہے جو بھائی بندے آپاں جڑے ہیں نا، آپاں کوں پتہ لڳ ونڄے جو اپݨی شان چوکھی ہے۔ سبحان اللہ۔ تے آپاں آپ اپݨا مل چوکھا پائی ودے ہیں۔ سبحان اللہ۔ تے کتنا گھٹائی ودے ہیں۔ سبحان اللہ۔ ٹھیک ہے، اڄ دا اے پروگرام ایصال ثواب دا ہے۔ توجہ کریسو، میرا بھائی، آیت دا ترجمہ پہلے تے کروں، جو رہ نہ ونڄے، ول کئی بندے آکھن مولوی ترجمہ ہی نہیں کیتا آیت دا، پہلے ترجمہ ول چکدا نہیں جتنا وقت ہو سکے۔ انسان دی عظمت تساں ݙیکھو، اللہ پاک نے حضور صلی اللہ علیہ وسلم کوں اے یاد کروایا۔ اللہ پاک نے فرشتیاں کوں اے ڳالھ کی، فرمایا، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ، فرمایا، میرے کملی والے، اوں وقت کوں یاد کرو، جیڑھے ویلے تہاݙے رب فرشتیاں کوں بانگ کیتا ہا، خطاب کیتا ہا، تے اللہ کریم فرمایا، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ، اے فرشتیو، إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ سبحان اللہ۔ جیڑھا قرآن پڑھ کے ٹھردا پئے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ کریم نے فرشتیاں کوں فرمایا ہے، فرشتیو، إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ سبحان اللہ۔ میں اپݨا ہک نائب تے خلیفہ بݨیندا پیاں۔ اے اللہ رائے گھندے، ݙیکھاں تے سہی فرشتے کیا آہدے۔ سبحان اللہ۔ حالانکہ اللہ دی ذات اتنی شان والی ہے، ساری مخلوق اللہ بݨا کے کہیں کنوں کئی ڳالھ دا نہ پچھے، جو اے کر گھناں یا اے نہ کراں، رب پچھݨ دا محتاج۔ بولو۔ پچھوں والے تاں اصلوں کرنٹ گرن ویلے سے۔ سمجھ آئی ہے میرے مسئلے دی؟ میں کیا سبحان اللہ۔ اللہ کہیں کنوں پچھݨ دا، اوکوں ضرورت نہیں، مجبور نہیں اللہ۔ بھئی اے کر گھناں، اے نہ کراں، ایکوں زمیندار بݨاواں، ایکوں غریب بݨاواں، ایکوں مسلمان بݨاواں، ایکوں کافر بݨاواں، ایکوں دولت ݙیواں، ایکوں غریب بݨاواں، رب کوں پچھݨ دی لوڑ کائے نہیں۔ ایں واسطے اللہ تھوڑا جیہا ݙکھاوݨا چاہندا ہا۔ فرمایا، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، فرشتیو، میکوں ݙسو، اپݨی رائے دا اظہار ݙیو۔ میں اللہ اپݨا خلیفہ تے نائب بݨاوݨا چاہنا۔ ݙسو، ہݨ تساں کیا آہدے وے؟ سبحان اللہ۔ ہݨ فرشتے جیڑھا جواب ݙتا، توجہ کرائے۔ سبحان اللہ۔ اے اپݨے متعلق فرشتیاں دا گمان سݨ کے۔ جی ہاں۔ بندیاں دے متعلق۔ فرشتیاں آکھیا، قالوا أتجعل فيها، اے اللہ، توں ایہو سویاں بندیاں کوں اپݨا نائب تے خلیفہ بݨاوݨا چاہندے؟ من يفسد فيها۔ اڄاں نبی کوں علم غیب کائنی، مالکا بیٹھے وے۔ سبحان اللہ۔ فرشتے آہدے پئے، اللہ اوکوں اپݨا خلیفہ بݨیندیں، اڄاں بندے اللہ بݨائے کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ پچھے جو اے فرشتیو ݙسو، میں اپݨا نائب بݨاوݨا چاہنداں، تساں ݙسو جو میں کیویں بݨاواں تے کیکوں بݨاواں؟ اللہ فرمایا، میں بندے کوں بݨاوݨا چاہنداں۔ فرشتیاں آکھیا، أتجعل فيها من يفسد فيها، اے اللہ، انہاں کوں اپݨا خلیفہ بݨاوݨا چاہندیں جیڑھے زمین دے وچ فساد کریسن۔ سبحان اللہ۔ ایندا مطلب اے ہے جو فرشتیاں کوں پتہ ہا جو بندے لڑاکے ہوسن۔ جی ہاں۔ اے فساد کریسن۔ جی ہاں۔ اور اڳلی ڳالھ قرآن ہے۔ سبحان اللہ۔ اے فرشتیاں دا علم ہے۔ سبحان اللہ۔ آکھݨ لڳے ݙوجھی ڳالھ، من يفسد فيها ويسفك الدماء۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھݨ لڳے، اللہ اوکوں اپݨا خلیفہ بݨیندیں جیڑھا زمین وچ لڑائیاں تے فساد کریسی، اوکوں اپݨا خلیفہ بݨیندیں جیڑھا بندیاں کوں ہک ݙوجھے کوں قتل کریسی۔ انہاں کوں توں خلیفہ بݨیندیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڳوں سݨو، اے بندیاں دی تعریف فرشتیاں کیتی۔ ہݨ اللہ دی محبت ݙیکھو۔ سبحان اللہ۔ جیکوں سمجھ آوے، او سݨ تے سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب العالمین نے فرمایا، ونحن نسبح بحمدك ونقدس لك۔ سبحان اللہ۔ فرشتے اپݨی تعریف کیتی، آکھݨ لڳے، بے نیاز اللہ، جیکوں توں خلیفہ بݨیندیں، او زمین وچ فساد کریسی، او بندیاں کوں قتل کریسی، انہاں کوں اپݨا خلیفہ پیا بݨیندیں۔ لیکن اے اللہ، نحن نسبح بحمدك۔ سبحان اللہ۔ جیڑھے قرآن سݨݨ والے ہی سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ جٹ کیا دے۔ سبحان اللہ۔ قرآن پڑھدے ہی نہیں۔ بیٹھے وے کوئی نہ۔ فلانا اسی قرآن پڑھدے۔ وے تساں سݨو تاں قرآن سݨاؤ تاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ رب العالمین کوں فرشتے پئے آہدن، نحن نسبح بحمدك۔ چس لگا ݙیو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھݨ لڳے، اے اللہ، اساں تیری تعریف کرݨ والے ہیں۔ ݙوجھا، ونقدس لك، اے اللہ، اساں تیری بزرگی بیان کریندے ہیں، اساں تیری تعریف بیان کریندے ہیں، اے اللہ دی عبادت کریندے ہیں، اساں نہ فساد کریندے ہیں، نہ قتل و غارت کریندے ہیں۔ اللہ، بندیاں دے مقابلے دے وچ حق بݨدے جو ساکوں اپݨا خلیفہ چا بݨا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اڳوں سݨو۔ سبحان اللہ۔ اے ݙوہاں پاسے دی ڳالھ فرشتے اپݨی رائے ݙے ݙتی۔ ہݨ اللہ کیا فرمائے، ہݨ توجہ کرائے۔ سبحان اللہ۔ رب العالمین نے ارشاد فرمایا، فرمایا، إني أعلم ما لا تعلمون۔ اللہ فرمایا، میرے فرشتیو، سݨ گھدی ہے میں تہاݙی ڳالھ۔ مسلمانو، اپݨی عزت کوں ݙکھائے۔ فرشتے جتنے اعلیٰ ہن، گناہاں کنوں پاک فرشتے، کھاوݨ کنوں پاک فرشتے۔ لیکن اللہ فرمایا، اے فساد کرݨ والے وی ہن، اے قتل و غارت کرݨ والے وی ہن۔ لیکن اللہ فرمایا، إني أعلم ما لا تعلمون۔ فرمایا، میرے فرشتے، میں انہاں دے فساد کوں وی ݙیہدا پیاں، انہاں دی قتل و غارت کوں وی ݙیہدا پیاں، تہاݙی عبادت کوں وی میں اللہ ݙیہدا پیاں۔ لیکن فرمایا، إني أعلم ما لا تعلمون۔ فرمایا، فرشتے، جیڑھا میں ڄاݨدا، تساں نہیں وے ڄاݨدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڄاݨدے پئے وے؟ سبحان اللہ۔ اللہ۔ اللہ اکبر۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ نعرہ حیدری۔ یا علی۔ جناب والا توجہ فرمائے، اور اگر جاڳدے پئے وے۔ سبحان اللہ۔ میں عرض پیا کرینا جناب والا، جیڑھے فرشتے عبادت کرݨ والے، کھاوݨ توں پاک ہن، بیوی بچیاں توں پاک ہن، لالچ توں پاک ہن۔ جاڳدے پئے وے؟ سبحان اللہ۔ بات ایمان نال، گارنٹی والا بات ہے۔ سبحان اللہ۔ ہاں۔ توجہ کرو جناب والا، اللہ فرمایا، میں ڄاݨنا، اے لڑاکے وی ہوسن، اے قتل و غارت وی کریسن، توں عبادت کریسیں، فرشتیو، تساں سارے عبادت گزار ہیوے، میں اللہ دے فرمانبردار ہیوے، لیکن میں اللہ فیصلہ کر گھدا ہے، میں اپݨا نائب تے خلیفہ انسان کوں بݨیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انسان کوں بݨیساں۔ جنہاں نے اللہ انسان والے پاسے ووٹ پائے نا، یہ تو چوڑ سے جیتے ہیں نا۔ سبحان اللہ۔ ایمان نال کوئی بندہ دیکھو، کوئی دنیا دا مولوی، کوئی کہیں فرقے دا۔ دیکھو، آپ مولوی صاحب کوں غلط آہدا پئے، اللہ کوں پتہ کائے نہیں۔ پہلی ڳالھ ہے، اللہ کوں پہلے ہی علم ہے۔ ول اللہ فرشتے کوں پچھے، فرشتے آکھے اللہ فساد کریسی، قتل کریسی، اساں عبادت کریسوں، اساں تسبیحاں کریسوں، رکوع سجدے کریسوں۔ اللہ فرمانا، فرمایا، انی، یہ ترجمہ کر رہا ہوں، توجہ کرا۔ فرمایا، انی اعلم ما لا تعلمون۔ فرمایا، میرے فرشتیو، تہاݙی ظاہر دے اُتے نگاہ ہے، میں خدا دی بندیاں دے اندر دے اُتے نگاہ ہے۔ فرمایا، تساں انہاں دی قتل و غارت کوں پئے ݙیہدے وے، میں اللہ انہاں دے دل دی کیفیات کوں پیا ݙیہداں۔ کیوں؟ سبحان اللہ۔ میں انہاں فرق ݙسیندا پیا۔ سبحان اللہ۔ رب العالمین نے فرمایا، جیڑھے ویلے میں بندے کوں بݨایا، فرمایا، میں بندے کوں اپݨی صورت دے اُتے بݨایا، اللہ دی صورت دے بندہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے فرشتے ہک پاسے، پر ایمان نال اللہ دا بݨیا ہویا بندہ رب دی صورت والا ہک پاسے۔ سبحان اللہ۔ میں نہیں پڑھیا، توجہ کرا یہ جملہ۔ سبحان اللہ۔ میں نہیں پڑھیا، حالانکہ علماء موجود ہیں۔ بڑا بڑا جناب بحث تھیندا ہے کہ اللہ فرشتہ پیدا کریندے، اوندے 70 زبان ہوندی ہے، 70 زبان وچوں 70 منہ ہوندے۔ ول جناب او اتنے سال دعا کریندے۔ لڳدے پئے مارکا؟ سبحان اللہ۔ میں جملہ ݙینا، توجہ کرو۔ یہ فرشتے ہیں، میں بندے دی ڳالھ پیا کرینا۔ انسان دا مقام میرا موضوع ہے۔ رب العالمین دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فرمایا، بندے ایہو سمے وی دنیا وچ آسن۔ نبی علیہ السلام نے فرمایا، میرے ہک امتی کوں اللہ ایہو سمے مقام عطا فرمایا ہے۔ حضور فرمایا، میرا ہک امتی اپݨی زبان میری امت دی بخشش واسطے ایویں ہلیندا ویسی، اللہ ادھی امت بغیر حساب و کتاب دے جنت وچ بھیجیندا ویسی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ ہݨ توجہ کرو مسلمانو، میں چیلنج کر رہی ہوں، ساری دنیا جتنے بیٹھے ہوئے علماء ہی بیٹھے ہوئے۔ سبحان اللہ۔ جتنا غلام آدم کو رلے پہ آ جا۔ سبحان اللہ۔ میری ڳالھ دا وزن کرو مسلمانو، کہیں روایت وچ نہیں آیا تو اللہ ہک فرشتے دی دعا نال ادھے مسلماناں دی بخشش فرمائی ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بڑے بڑے بندے دا نہیں، کہیں سیرت دے وچ نہیں آیا، کہیں قرآن دے وچ نہیں آیا، کہیں نبی دے فرمان وچ نہیں آیا۔ سبحان اللہ۔ فرشتیاں دے وچ کمال نہیں، یہ بندے دے وچ کمال ہے۔ نبی نے فرمایا، میری امت دے وچ ہک انسان ہی ہو سمے جڑا دعا دے ہتھ چاوے، اللہ ادھی امت بغیر حساب دے جنت وچ پڄاوے۔ سبحان اللہ۔ یہ بندے دا مقام۔ سبحان اللہ۔ توجہ کرو، میں ایک جملہ، میں زیادہ تفصیل اس کو وقت تھوڑا ہے، میرے پاس گھنٹیاں واسطے ہوندے، یہ ادھا گھنٹہ، 15 منٹ کچھ نہیں۔ توجہ۔ سبحان اللہ۔ میں پیار کرے نا جناب والا، مقام انسان، ادھی امت ایک بندہ دعا کرے۔ تے توجہ کرو، یہ چشتی بندے بیٹھے ہوئے، چشتی۔ سبحان اللہ۔ اپݨے چوں کئی نیک ہن، کئی گناہگار ہن، کئی بے نماز ہن، اللہ نہ کرے، کئی چور ہن، کئی زانی ہن، کئی شرابی ہن۔ سبحان اللہ۔ ایویں ہے نا؟ ہر بندہ گناہگار ہے۔ لیکن ایمان نال میں مقام انسان، توجہ کرو، میں جملہ ݙیندا پیاں، مقام انسان۔ توجہ کرو، میں مشہور حدیث ہے، ہر ویلے عرض کرینداں، جنازے دے اُتے تساں سݨدے وے، جیڑھے بندے اتھے راہوݨ والے ہی آندے وے۔ میں ݙو حدیثاں پڑھدا ہوں اکثر کہ نبی نے فرمایا، 40 بندہ، یا ایک حدیث پاک کے چاہے 100 بندہ۔ کتنا؟ 100 بندہ۔ بولو تو۔ گھٹ حدیث کیا ہے؟ 40 بندہ۔ چلو آپ گھٹ حدیث بولے۔ غریبی وچ آ ونڄے۔ اگر 40 بندہ جنازے چ اللہ کوں واحد لا شریک منݨ والا آ ونڄے۔ ایمان نال، توجہ نال سݨو ہے بات۔ میں نہیں پڑھیا جو اللہ نے یہ فرمایا ہووے 40 بندہ جیڑھا آوے، او غوث اعظم دے درجے دا ہووے۔ سبحان اللہ۔ نہ، کوئی نہیں آیا۔ آکھیا ہووے شاہ رکن عالم دے برابر دا درجہ ہووے عبادت وچ۔ پہلا اللہ فرمائے صرف میکوں واحد لا شریک منݨ والا ہووے پیا۔ بالکل۔ آ ونڄے 40 بندہ۔ چور ہووے، زانی ہووے، شرابی ہووے، نمازی ہووے، جیڑھا ہی ہے، 40 بندہ آوے۔ میت دے پچھوں کھڑ تے اللہ اکبر کر تے جنازہ جو پڑھے۔ نبی صحیح فرمایا، اے گناہگار ہن، اے گندے ہن، اے مندے ہن۔ فرمایا، انہاں دی زبان دا ہلاوݨا انہاں دا کم ہے۔ اتے اڳوں ستے گناہگار کوں جنت وچ پڄاوݨا میں رب دا کم ہے۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ کیونکہ مقام انسان، میں عرض کر رہا ہوں، پتہ لڳا جناب والا، اے اڄ دے گناہگار بندیاں دے وچ اتنا کمال ہے کہ 40 بندہ جنازے چ ونڄ کھڑے، رب کوں بندے دا اتنا حیا آندے کہ اے مرݨ والے واسطے دعا کریندے ویندن، اللہ بندیاں کوں جنت وچ پڄیندے ویندا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڳوں عرض کرے، مقام انسان۔ ٻال چھوٹا اپݨا، جیکوں وضو دا پتہ کائے نہیں، ٻال کا جان دے پئے۔ سبحان اللہ۔ آپ وݙے وݙے، میں تاں جس ٻالاں دی ڳالھ پیا کرینداں، تہاݙی ڳالھ تاں بھئی یعنی میں کیتی کائے نہیں۔ اپݨی رہائش دے اُتے تاں آکھو جی سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایمان نال اے رب پردے رکھی کھڑے۔ سمجھدے پئے؟ سبحان اللہ۔ اے ہتھ کھڑے کرݨ نال کجھ نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعت خوان، نعت پڑھ، نعت پڑھ، ہتھ کھڑے کر تے ایویں کرو، بس کیا تھیندے ایندے نال؟ گناہ معاف تھیندے؟ او بابا، اندروں اپݨے آپ کوں بدلو۔ میں اگر ایمان نال کیڑھی کیڑھی ڳالھ کر سڳدا ہوں؟ اور کھاد گھنݨ ونڄو، کل میں بندہ آہدا پیا، کھاد گھنݨ ڳیا تے لائن نال لڳ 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 ساکوں کھاد نہیں ملی۔ تے 10 بندیاں دی سفارش کرائی تے فون جیڑھا نہ کراوݨا، اوندا ہی کرائے تے ول 10 بوریاں لڳیاں۔ مالکا جاڳدے پئے وے؟ میں ہݨ سمجھیندا پیاں، میں آکھیا یار، کیݙا مشکل وقت آ ڳئے بندیاں دے اُتے۔ ہیں؟ ہݨ میں جیڑھا جملہ پڑھینداں، میں آکھیا بندہ جیڑھا ہے، اے ہتھ کھڑے کرݨ نال گناہ معاف نہیں تھیندے۔ گناہ معاف تھیندے رب دا فرمانبردار بݨݨ۔ توجہ کرو، ہک جملہ پڑھینداں۔ اللہ اکبر کبیرا۔ اڄ 70 سال دا بندہ ہے، نماز نہیں آندی، جنازہ نہیں آندا، طہارت دا پتہ کائنی، وضو دا ہی پتہ نہیں۔ ٻولݨا نہیں، ٻولݨا۔ اے سمجھ نہیں آندی، اے ڳالھ ساݙی قوم کوں بارے ہی نہیں آندی کہ اے ڳالھ کوں بار سݨیندے، جبکہ حقیقی بات کی ہوئے۔ سمجھدے پئے کوئی نہ؟ سبحان اللہ۔ اللہ اکبر۔ توجہ کرو مسلمانوں، توجہ کرو۔ مقام انسان، جتنا بھولا کملا انسان ہے، پر رب دا بندے دے اُتے اتنا وݙا احسان ہے کہ جیوں سمایا کرا رب دے دربار جوان ہے۔ سبحان اللہ۔ اللہ پالی مہربان۔ سبحان اللہ۔ کیویں؟ جملہ سݨو۔ میرا بچہ ہے جناب والا چھوٹا، تہاݙا تے میرا۔ ہک وضو طہارت دا نہیں پتہ، لیکن اللہ دا قرآن پڑھݨ واسطے ویندا پئے۔ مسلمانوں ذرا قربان تھی ونڄو اللہ دی رحمت دے اُتے۔ حدیث پاک دے اندر آیا ہے، جیڑھے ویلے بچہ قرآن پڑھݨ واسطے مسجد ویندے، مدرسے والے پاسے قرآن پڑھݨ واسطے ویندے، توجہ کرو، جیڑھے فرشتے آہدے ہن، اللہ انسان فساد کریسی، انسان قتل و غارت کریسی۔ اللہ فرمائے، فرشتیو۔ جی اللہ۔ فرمائے، ݙیکھ، جیڑھے بندے کوں میں خلیفہ بݨیندا پیا ہامی تے تساں اعتراض کیتا ہا، اڄ میرا قرآن پڑھݨ ویندا پیا، اوندا بال نکا۔ سبحان اللہ۔ اللہ ساکوں آرڈر، فرمایا، جلدی جلدی بھڄ تے ونڄو، ایندے پیراں دے تلے اپݨے پر وچھاؤ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ میں جملہ کرینداں، بابا، جیڑھا انسان جیڑھا ہے ولی نہیں، ڳالھ ہی نہیں کیتی آپاں۔ میں تلواں درجہ پیا ݙینداں کہ بال مسلمان دا۔ سبحان اللہ۔ جیکوں وضو دا نہیں پتہ، قرآن پڑھݨ ڳئے۔ اللہ فرمائے، فرشتیو، جلدی بھڄ تے ونڄو، ایں ٻال دا زمین تے پیر نہ آوے، میرا قرآن پڑھݨ آندا پئے، ایندے پیراں دے تلوں اپݨے پر وچھاؤ، پر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ توجہ کرائے، اے ہیں آپاں گناہگار، تے نیکاں دا مقام ہی ݙسوں۔ سبحان اللہ۔ دل ماری پئے لڳدا تے اے نہ سݨا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مقام انسان، ہݨ قرآن حضور دے صحابہ دا شان تے ہر درجہ آ ونڄے۔ اللہ اکبر کبیرا جناب والا، غزوہ بدر، غزوہ بدر۔ مسلمان 313، مقابلے دے اندر 1000 کافر۔ جاݨدے پئے ہو مسلمان؟ سبحان اللہ۔ 313 بے سر و سامان ہے۔ جنہاں دے کول تلواراں ہی پوریاں کائنی، گھوڑے ہی کائنی، کھاوݨ دا سامان ہی کائنی، لیکن آمنہ دے لال جو حکم ݙتے، ٹر پئے۔ 313، اتوں 1000۔ توجہ، اللہ دا قرآن پیا پڑھدا، میں اتنی دی ڳالھ نہیں کریندا، قرآن۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ رب العالمین نے او منظر بیان فرمایا، فرمایا، جیڑھے ویلے بندہ اللہ دا فرمانبردار بݨ کے ٹر پوندے، اللہ رحمتاں دے انوار فرما چھوڑیندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ ݙٹھے 313 پئے آندن، اتوں 1000 مقابلے اچ پیا آندے۔ اللہ جناب والا، سارے اچے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں جملہ کرینداں روک کے پہلے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ حضور، 313 بندے مسلمان غزوہ بدر والے پاسے ویندے پئے۔ ہݨ توجہ کرو، رب وی ݙیہدا پیا جو اے 313 تے اتوں 1000، اے غریب ہن، اے زمیندار ہن۔ انہاں دے کول تلواراں ہی کائنی تے انہاں دے کول بڑا مال ہے، تلواراں ہی ہن، کھاوݨ ہی ہے، پیوݨ ہی ہے، اے بے سر و سامان ہے۔ اے تو حضور اے منظر کوں ݙٹھے، توجہ۔ سبحان اللہ۔ اے رب تے رسول تے بندے دا کردار۔ اے ٹر پئے، رب وی ݙیہدا پئے، مصطفیٰ وی ݙیہدے پئے۔ حضور نے وی دعا دے حق تے۔ سبحان اللہ۔ دعا کیتی نے اللہ دے دربار۔ اے بے نیاز اللہ، اے 313 آندے پئے۔ اے اللہ، اڄ اگر انہاں کوں شکست تھی ڳئی، میرا اللہ، تیرا نام گھنݨ والا ہی کوئی نہ ہوسی۔ میں رستے تے لا چھوڑے، ہݨ توں ڄاݨ تے بندے ڄاݨن تے دین ڄاݨے۔ سبحان اللہ۔ اے حضور دعا کیتی۔ دعا کیتی ہے جناب والا۔ اللہ فوراً قرآن نازل فرمائے۔ اللہ فرمایا، وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ سبحان اللہ۔ ایک مقام دوسرا پڑھ دیتے۔ رب العالمین نے ارشاد فرمایا، یہ بھی چوتھا سپارہ ہے۔ رب العالمین نے فرمایا، ب3,000 من الملائكة۔ سبحان اللہ۔ ایک آیت فرمایا، ب5,000 من الملائكة۔ اچی۔ اے فرشتے جڑے اللہ عبادت واسطے بݨائے ہن، کوئی رکوع وچ ہے، کوئی سجدے دے وچ ہے۔ میں ایک نقطہ ݙیندا پیا، توجہ کرائے۔ سبحان اللہ۔ انہاں کوں اللہ عبادت واسطے بݨایا۔ اڄ مسلماناں دے اتے اسلام دے اتے ایہو سماں وقت آیا۔ اللہ فرمایا، میرے عبادتاں کوں چھوڑ ݙیو۔ یا اللہ حکم، فرمایا، تلواراں چا گھنو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ عبادت نہ کرو۔ میں مسئلہ ݙسیندا، ہݨ توجہ کراہے۔ سبحان اللہ۔ میں قرآن وچ مسئلہ پیا ݙسیندا، جیڑھے ویلے اللہ دے دین دی بقا دا وقت آوے، اوں ویلے بندہ نماز نہ پڑھے بلکہ مجاہد بݨ ونڄے۔ سبحان اللہ۔ اللہ فرشتیاں کوں فرمایا، روک ݙیو میݙی عبادت کوں، تلواراں چاؤ اتے چا تے مجاہد بݨ تے آسماناں کوں خالی کر ݙیو۔ اور 5000 فرشتہ ونڄ تے بدر دے مقام وچ لڑائی کرو۔ سبحان اللہ۔ ہݨ توجہ کرو۔ ہݨ فرشتے لڑدے تاں ہن کائنا۔ انہاں کوں طریقہ ہووے، بندے دے رلے رہوے نا، انہاں کوں پتہ ہووے جو ایں لڑیندے، ایں کٹیندے، ایں مریندے، او تاں عبادت گزار ہن۔ مارکا توجہ کرو۔ اللہ پاک نے ول کیا کیتی، اے وی قرآن پیا بیان کرے۔ رب العالمین نے ارشاد فرمایا، فرشتے آ ڳئے، آکھݨ لڳے، بے نیاز اللہ، لڑائی واسطے تے بھیجے، لیکن ساکوں تاں پتہ ہی کائنی جو کیویں لڑیندے۔ جیڑھے خوش ہوئے سبحان اللہ اچھی۔ سبحان اللہ۔ یا اللہ، ول ساکوں طریقہ سکھا۔ کہ قرآن سݨو، قرآن۔ سبحان اللہ۔ اللہ پاک نے فرمایا، اے فرشتیو، ایویں کرو، جس کے کافر آ ونڄے، فرمایا، انہیں دے گردناں دے اُتے ونڄ تے، اے 19واں سپارہ، 9واں سپارہ، فرمایا، انہاں دی گردناں دے اُتے ونڄ تے تلوار مارو، اور ایں کرو جو انہاں دا ہک ہک جوڑ جیڑھا ہے، اوندے تے تلواراں مار تے انہاں کوں مارو، ہلاک کرو۔ جناب، ہݨ اللہ انہاں کوں شان تے فتح و نصرت تے کامیابی عطا فرمائی۔ پتہ لڳا جو بندے دا مقام اتنا اعلیٰ ہے کہ اللہ 313 کوں فتح و نصرت عطا فرمائی۔ صحابہ کیا آہدن؟ ایک ساری صحابہ کیا آہدن؟ آہدن، اساں دل وچ ارادہ کریندے ہاسے فلانا کافر کھڑے کوں ونڄ کے ماروں۔ آہدن، اساں اڄاں ناں گھندے ہاسے، ݙیہدے ہاسے پہلے بندہ گھوڑے توں ڈھئے تے زمین تے آ تے واصل جہنم تھی۔ سبحان اللہ۔ حضور کوں آ تے عرض کیتی صحابہ، یا رسول اللہ، اڄ تاں کمال تھی ڳئے جنگ لڑدے ہوئے۔ فرمایا، کیا؟ یا رسول اللہ، اساں ارادہ کیتے جو فلانے کوں ماروں، اساں اڄاں ارادہ کیتے ݙٹھے تے بندہ پہلے پھڑکدا پیا ہے۔ حضور فرمایا، تہاکوں نہیں پتا، اے اللہ فرشتیاں کوں بھیج کے تہاݙے رلے مجاہد بݨا تے جنگ لڑوائی ہے، تہاکوں فتح عطا فرمائی ہے، تے اللہ کافراں کوں بربادی تے جہنم دے وچ رسید کرݨ دا اللہ سبب بݨائے۔ مقام انسان۔ توجہ کرو۔ اللہ کریم نے بندے کوں جیڑھا مقام عطا فرمایا ہے، اللہ اپݨا خلیفہ بݨایا ہے، اللہ اپݨا جانشین بݨایا ہے، اللہ بندے کوں اتنا مقام ݙتا ہے۔ اگر گناہگار ہووے، اوندا مقام تاں تساں ایں ڳالھ توں ݙیکھ گھنو۔ ہر بندے دے نال اللہ فرشتے مقرر کیتے، جنہاں دا ناں ہے کراماً کاتبین۔ بندے نیکی کرے، گناہ کرے، فرشتے اللہ بلا ݙیندے۔ نیکی وی لکھو تے گناہ وی لکھو۔ پائے بن فرشتے لکھدے پئے، لکھدے پئے، لکھدے پئے۔ اور بندہ جب فوت تھی ڳئے، جیویں اللہ یار صاحب فوت تھئے، ہݨ فرشتیاں دی ڈیوٹی مک ڳئی۔ فرشتے ہݨ اللہ دے دربار وچ عرض کریندن، بے نیاز اللہ، ساکوں اجازت ݙے، آسماناں وچ آؤں، تیری عبادت کروں، فرشتیاں دے رلے رل تے۔ سبحان اللہ۔ اللہ پاک فرمیندے، میرے فرشتیو، میرے آسمان میری عبادت والے نال بھرے پئے۔ اچھا، بس اللہ ایویں کر، زمین وچ بھیج ݙے۔ سبحان اللہ۔ ایہو شوق اپݨا ہی ہووݨا چاہیدا ہے نا۔ سبحان اللہ۔ جیڑھا فرشتے، ݙیکھو اللہ ایݙا کروا جواب جیویں جٹ ݙیوے۔ فرشتے آکھیا، اللہ پھر ساکوں خلیفہ بݨا، اللہ آکھے کوئی نہ، بندیاں کوں بݨیساں۔ فرشتے آہدے، اللہ عبادت دا موقع ݙے۔ آسمان ہے۔ اللہ فرمایا، آسمان بھرے پئے۔ اچھا، یا اللہ ول زمین وچ بھیج ݙے۔ اللہ فرمایا، نہ، میݙی زمین ہی کھل لے۔ سبحان اللہ۔ یا اللہ ول اساں کن ونڄوں؟ توجہ، اے انسان دا مقام۔ روایت وچ آئے، رب العالمین نے فرمایا، اے فرشتیو، ایویں کرو، میری عبادت نال، عبادت کرݨ والے دے نال میرے آسمان بھرے پئن، زمیناں بھریاں پئن۔ تساں ایویں کرو کہ اللہ یار فوت تھی ڳئے، ایندے نیکیاں بدیاں لکھدے ہاوے۔ ہݨ ایویں کرو، اڄ توں بعد ایندی قبر دے اُتے ونڄ تے کھڑے تھی ونڄو، قیامت تک ایندے واسطے بخشش دی دعا کریندے رہ ونڄو۔ دعا تساں کریندے رہسو تے بخشش میں اللہ فرمیندا رہساں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، ایمان نال اے وعظ، اے تساں انشاءاللہ زندگی اچ کݙاہیں نہ سݨیا ہوسی۔ اے ہر بندے دا انداز اپݨا ہے، فہم اپݨا ہے۔ توجہ کرو ذرا، نکتہ ݙیندا پیاں۔ میں ہی آکھے تے تساں ہی سݨسو، سمجھ آسی۔ کیا ݙیکھو، فرشتہ نیکیاں لکھدے، ٻیا فرشتہ کیا لکھدے؟ ٻولو۔ سارے ٻولو، میں نماز پڑھی، میں کوئی نہ کرے، سمجھ والی ڳالھ سݨا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بھائی، ہک فرشتہ لکھدے نیکیاں سڄے مونڈھے والا، تے کھٻے والا کیا کریندے؟ گناہ لکھدے۔ ہݨ میں پچھداں، اپݨے واسطے چنڳا کیڑھا ہے؟ نیکی والا نا؟ لکھدے نیکیاں، بندہ خوش تھیندے۔ تے گناہ لکھݨ والا، اوندے نال کاوڑ ہوندی ہے، یار، اے تاں مرواؤ ہے ساکوں۔ لیکن توجہ کرو، بندہ فوت تھئے، قبلہ قاری صاحب، بندہ فوت تھئے۔ او نیک گناہگار دی ڳالھ نہیں ہے میں کیتی۔ بندے دا مقام ݙیکھو۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، فرشتیو، نیکی والا وی، گناہ لکھݨ والا وی، ݙوہیں قسم دے فرشتے۔ میں دنیا اچ ایندی مخالفت کریندے رہ وے، ایندی محبت کریندے رہ وے، پر اڄ بندہ میرا میرے کول آ ڳئے، ݙوہیں کھڑ تے ہی میرے بندے واسطے بخشش دی دعا۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ توجہ فرماؤ جناب والا، میں بیان کرنا وی حضور دے غلامو، آخری حدیث پاک، میری توجہ نال سݨو، آخری حدیث پاک سامان آ ڳئے تے میں کہیں وقت کوں پورا کریندا ٻیٹھا ہاں۔ توجہ نال اے حدیث پاک سݨسو، بہت اہم بات ہے اڄ دا، اور اے اہم بات تے آخری حدیث پاک کوں سݨوینا، مقام انسان۔ توجہ کرو۔ نبی علیہ السلام دے کول ہک بندہ آ ڳیا۔ اے حدیث پاک ہے۔ یا رسول اللہ، ان لی ذنب عظیم۔ یا رسول اللہ، میں بہت وݙا گناہ کر ٻیٹھاں۔ ہل لی من توبۃ؟ یا رسول اللہ، بہت وݙا گناہ کر ٻیٹھاں، اے ݙسو جو میری کوئی توبہ دا طریقہ ہی ہے یا کائنا؟ ہݨ نہ ݙیکھو، میں تے ݙیکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تہاݙا وقت پورا کیتے، تساں اپݨے مولوی دے والے ݙنڈی نہ ماری کرو، اچی سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں عرض کرینا جناب والا، مقام انسان تے اڄ دی بات کی آخری حدیث پاک۔ حضور فرمایا، بندہ آ ڳئے، یا رسول اللہ، ان لی ذنبا عظیما، میں بہت وݙا گناہ کیتے۔ ہل من توبۃ، کیا میری توبہ ہی ہے؟ توجہ، میں ہک پہلا سوال سارے دوستاں کوں، علماء کوں کریندا پیاں کہ انسان دا مقام سمجھو۔ کیا؟ میں آکھیا اللہ سئیاں، بندے گناہ کیتے، رب کیندا گناہ کریندے بندہ؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بندے کیندا گناہ کیتے؟ ٻولو نا۔ اللہ دا۔ تے آیا کیندے کول؟ حضور دے کول۔ آہدے یا رسول اللہ، ان لی ذنبا عظیما۔ یا رسول اللہ، وݙا گناہ میں تے تھی ڳئے۔ اے فرماؤ کہ کوئی میری توبہ ہی ہے طریقہ؟ سبحان اللہ۔ معافی۔ سبحان اللہ۔ اور میں پچھداں مقام انسان، مسلمانو توجہ کرو، تہاݙے ذمے دے لجپال محمد صلی اللہ علیہ وسلم، آپ نے نہیں فرمایا کہ میرا بندہ گناہ رب دا کیتے، معافی رب کنوں منگ۔ سبحان اللہ۔ ویکھو نا۔ سبحان اللہ۔ نہیں فرمایا حضور جو رب کنوں معافی منگ، بلکہ آمنہ دے لال نے فرمایا، فرمایا میرا غلام پچھݨ والا وݙا گناہگار توبہ دے رستے ودا پچھدے۔ آپ نے فرمایا، ہل لک من ام؟ فرمایا میرا غلام، ایک ݙس تیری ماں جیندی ہے یا کائنا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہے، توجہ ہے؟ سبحان اللہ۔ فرمایا تیری ماں جیندی ہے یا کائنا، ماں ہیوی یا کائنا؟ آہدے یا رسول اللہ، میری اماں فوت تھی ڳئی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور جاگ کے سݨائے، نبی سئیں دے دربار وچ غلام آہدے، یا رسول اللہ، میری اماں فوت تھی ڳئی ہے۔ حضور فرمایا، ہل لک خالۃ؟ فرمایا، اے ݙس تیری ماسی جیندی ہے یا کائنا؟ آہدے، یا رسول اللہ، میری خالہ تے ماسی جیندی ہے۔ حضور فرمایا، ونڄ اپݨی ماسی دے قدم پکڑ، جیویں ماسی دے پیر پکڑ کے رب کنوں معافی ݙتے۔ فرمایا، گناہ رب دا کیتے، معافی تیری خالہ چا منگے، میں اللہ تیرے گناہاں کوں معاف فرما چھوڑیساں۔ سبحان اللہ۔ بے شک۔ سبحان اللہ۔ توجہ ہے، میں مقام انسان بݨائے۔ گناہ خدا دا ہے۔ اللہ دے نبی فرمایا، ونڄ ماں کول ونڄ، ماں کائنی۔ حضور فرمایا، ماسی ہے؟ ہاں۔ فرمایا، ونڄ ماسی کول دعا چا کر، معافی منگے چا، آکھے چا، فرمایا، گناہ معاف۔ اے مقام انسان ہے۔ انشاءاللہ ول موقع ملسی پھر میں عرض کریسوں۔ اڄ دے جتنے کلمات بیان کیتے، اللہ پاک شرف قبولیت عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله۔